بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار مهطعين مقنعي رؤوسهم لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هواء وأنذر الناس يوم يأتيهم العذاب فيقول الذين ظلموا ربنا أخرنا إلى أجل قريب نجب دعوتك ونتبع الرسل أولم تكونوا أقسمتم من قبل ما لكم من زوال وسكنتم في مساكن الذين ظلموا أنفسهم وتبين لكم كيف فعلنا بهم وضربنا لكم الأمثال وقد مكروا مكرهم وعند الله مكرهم وإن كان مكرهم لتزول منه الجبال فلا تحسبن الله مخلف وعده رسله إن الله عزيز ذو انتقام يوم تبدل الأرض غير الأرض والسماوات وبرزوا لله الواحد القهار وترى المجرمين يومئذ مقرنين في الأصفاد سرابيلهم من قطران وتغشى وجوههم النار ليجزي الله كل نفس ما كسبت إن الله سريع الحساب هذا بلاغ للناس ولينذروا به وليعلموا أنما هو إله واحد وليذكر أولو الألباب. قال الله تبارك وتعالى ولا تحسبن الله يمسله الله ناتقمتو غافلا امتو مزنقا يمسله عما يعمل الظالمون بدايوش كادانيوش كمسروت سرا مزنقا نوبلا تقمتو الظالمون بالشرك والكفر أنفسهم أو الظالمون لعباد الله كلهم يكاتتان دي تسلية للنبي صلى الله عليه وسلم ووعيد للظالمين نزاچوال لنطلاتوچين كادانوچين ايزوها بشرنو تسلية للنبي صلى الله عليه وسلم باين خطاب لساچو كهنا اشكال ينورال ميلو ينورالو لظالموች ደግሞ ማንንም ይሁን በዳይ አላህ Subhanahu Wa Ta'ala የዛተበት ያስፈራራው انما يؤخرهم الله እነዛን በዳዮችን የሚያዘገያቸው የሚያቆያቸው ለየውምን ለዛ ቀን ነው ተሽخص فيه በዛ በቀን ውስጥ የምታፈጥበት የሆነች አልአብሳሩ አይኖች የሚያፈጡበት ቀን ዛለ መጀዛት ነው የሚያዘገያቸው وعدنا እንግዲህ شخص بصره جزاكم نبياتنا صلى الله عليه وسلم يا أبو سلمة يتسنى صحابي سمت متو عينه فطو درسنا غمضه صلى الله عليه وسلم الزاز سو سمت محتضر قاس وما نور على لبها شباب عين إن الروح إذا خرج تبعه البصر سلازه شخوص الأبصار مالت هو يسيدنقط عينه ይሄም ሳናውቀው ኮይናችንን እናርገበግባለን አሁን ስነ የሚያስደነግጥ ነገር ሲመጣ ግን ምን ይኮናል لا تطرف العيون ተጥብሎ ይቀራል እንግዲህ አህዋሉ ቀላቂሉ ሲበዛ ለዛ ቀነው ማዘገያቸው ሰልፈናል في هود وفي غيره إن الله لا يملي للظالم حتى إذا أخذه لم يفلته بلو نبياتنا صلى الله عليه وسلم استدل
بقول الله تبارك وتعالى وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد الزاق سلمي ما نداتشو كالسوس لما يلفو لزاق انجزاءنا وميازق إياتشو انجي ميزانقانو بله الله سبحانه وتعالى أتقمت الله سبحانه وتعالى مسليا نبيه ومتوعدا أعداءه إنه لا تحسبن ودفتم فلا تحسبن الله مخلف وعده لا خطاب እንግዲህ ቁርአን ላይ ብዙ ብለናል አንዳንድ ኺጣቦች ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብቻ خاص የሆኑ አሉ በቀሪና አንዳንድ ሙህተሚል የሆኑ አሉ وهذا منها አንዳንድ ደግሞ لغير النبي صلى الله عليه وسلم የሆኑ አሉ እና ይሄ ለነብዩ አይደለም لمن يتأتى لكل من يتأتى منه الخطاب ነው ካል إشكال أصلا የለውም ይላል بعض المفسرين خطاب للنبي صلى الله عليه وسلم ነው ከተባለ مي غافل ናቸው ነብያችን صلى الله عليه وسلم الله اما يعمل الظالمون لا لمزنغات ياوقو يلا يقال كوساتوا شباب ليس غافلا عن هذا بل هو عليم له ان يجاب بوجهين بلا عندنا بزاو على علمك هذا استمرار ارق مالته ነው الله سبحانه وتعالى ويغفلنا عدم الغفله والتفلقم ظالمዎችን እንደሚያጠፋ ማሳወቁ ተስሊያው ነው የተፈለገው ሙህጢዒና የፈጠኑ ሲሆኑ እንግዲህ በሌላ አያ ነው የሚፈስሩት እዚህ ላይ ሙህጢዒና الى الداعي ሚልኩ አያ ለሌላ ቦታ ወደዛ ወደ ተጣሪው ምን ያረጉ ሲሆኑ የቸኮሉ የፈጠኑ ሲሆኑ ሚል ስላለ ዝም የቸኮሉ ሲሆኑ ወደ ተጣሪው ሙቅኒዒ ሩኡሲሂም ራሶቻቸውን ያንጋጠጡ ሲሆኑ لا يرتد إليهم طرفهم አይናቸው ወደ እነሱ ማይመለስ ሲሆን صفاتهم يوم القيامة ያብራራነው الله سبحانه وتعالى تشخص فيه الأبصار لو قرأن طرفاቸው الطرف بسكون الراء عين ማለት ነው አይናቸው ወደ እነሱ ማይመለስ ሲሆን ማለት ትክ ምትልቀን ይላሉ ተሽخص فيه الأبصار የሚለውን ትክ ብላ ምታይበትን ቀን ትኩርም የሚሏል እንግዲህ ትክ ማለት ትኩር ማለት ማነው ምንድነው ለዛ ነገር ትኩረት ሰጥቶ እንደዚህ ሳይገበገብ የሚያይበት ቀን አሁንም አይናቸው ወደ እነሱ የማይመለስ ሲሆን وافئدتهم هواء جمع فؤاد والافئده ልቦቻቸው ደረቶቻቸው ደግሞ ባዶ ሲሆኑ وافئدتهم هواء ማለት እኮ هواء ማለት እንግዲህ ባዶ ነው فضاء እንደዛ لا تعي شيئا ምንም ውስጧ የሆነ ነገር የሌለ ሲሆን ሐቅን ስላልተቀበሉ ከሐቅ عن علم الحق واعتقاده ባዶ ሲሆኑ ቀልቦቻቸው ይላል الله سبحانه وتعالى وانذر الناس سوچن اسفرارا يا رسولنا يوم ياتيهم العذاب ቅጣቱ የሚመጣቸውን ቀን አስፈራራቸው እንግዲህ አንድር فاعلانت አለ ለልቲቃ ሳኪንን ተከስራ ኖራዋ فعل الامر ነው الناس مفعول اول يوم يتعين كونه مفعولا ثانيا ولا يجوز كونه ظرفا ظرف ሊሆን አይችልም ያጀባ ያንን ቀን አዛብ የሚመጣባቸውን ቀን እዚሁ ዱንያ ላይ አስፈራራቸው ነው እንጂ ظرف ብናረገው ለአንድር እኮ እንዛሩ መቼ ሊገኝ ነው يوم القيامه ሊሆን ነው አይሆን يوم القيامه ምን የለም ሒሳብ እንጂ እንዛር ስለሌለ تعين كونه مفعولا ثانيا ቅጣት የሚመጣባቸውን ቀን يوم القيامه አስፈራራቸው አለ الله سبحانه وتعالى فيقول الذين ظلموا نزاكادانوች ይላሉ ربنا ጌታችን ሆይ አኺርና ظاهر አዘግየና ቆየን ነው መልሰን ነው الى اجل ወደ ጊዜ ድረስ قريبን ቅርብ ሆነ ጊዜ ድረስ ምን ለማድረግ نجيب دعوتك እንግዲህ ለአኺር ጀዋብ ነው ወይ እንቱ አኺርና እንደዚህ ካረክልን ያንተን ጥሪ والله يدعو الى دار السلام ነው ወደ ዳሩ ሰላም ትጣራለህ ያንተን ጥሪ መልስ እንሰጥና
እሺ እንላለን የሚሉን ቀን አስፈራራቸው እዚሁ ወነተቢዕ الرسل መላእክተኞችህንም ወደኛ የላካቸውን እንከተላቸዋለን شتاتون كون ولو ردوا لعادوا لما نهوا عنه وإنهم لكاذبون كما مر وسبق ومضى في الأنعام ملس من يبالالو أولم تكونوا النبراتهم ويبالالو أقسمتم يمالاتشو النبراتهم وي من قبل كاهن كان بستفيت الزادوني علي مالتنو ما لكم من زوال زوال የለንም ብላችሁ አልማላችሁም ነበር ወይ ምላችሁ የለ ማላችሁ ፈረሰ زوال ማለት እንግዲህ ያጀባብ ከዱንያ ወደ يوم البعث الى يوم القيامه አንወገድም ብላችሁ بعثን ኢንካር ማድረጋቸው ነው የተፈለገው ሞትን አይደለም ሞትን ምንም ያደርግ የለም ብለናል ያጀባብ ሞትን ኢንካር የሚያደርግ የለም ስለዚህ شبيه لقوله تعالى الزاي سليونس قصاكو فلولا أنه كان من المسبحين لنا للبث في بطنه لا يوم يبعثون بلو من الله فنبذناه بالعراء نبذكو سبتواب سورة ما أنه هي سورة صافات نمان صافات زادقمو في أواخر نون من إله ولا تكون كصاحب الحوت بلو من إله إذ نادى وهو مكذوب لولا أن تداركه نعمة من ربه لا نبذ بالعراء وهو سقيم وهو مذموم نمله وهو مذموم شاهداتين انجلس سورة نون أهون يقرأه آية نبذن لالتقنية يمرال يمثلال الزراي ደግሞ فنبذناه بالعراء له ስለዚህ ነብዙ የተነፈየው موصوفا بالذم ነው እንጂ ነብዙ بالعراء ምንድነው ነው አልነበነው ተገይቷል لكن مذموم ሆኖ አይደለም አሁንም እዚህ ላይ ወለም ተኩኑ አቅሰምቱም من قبل ما لكم من زوال ማለት بعث ያለበት መወገድ አንወገድም ብላችሁ አልማላችሁም ይባላሉ ወኢላ ሞትንማ ምን ያረጉም እኮ እነሱ أين فيه لذان يكن بلو في عدة مواضع وفي موضعين يسيموا موتنا الله سبحانه وتعالى سلزه ودبعث زوال لنم كدنيا بلاتشو وأقسموا بالله جهد إيمانهم لا يبعث الله من يموت وأمثالها بزو زعم الذين كفروا أن لن يبعثوا ويستنبئونك أحق هو قل إيه وربي إنه لحق وما أنتم بمعجزين وأمثال هذه الآيات كثيرة እና ያንን ብላችሁ አልማላችሁም ወይ ምላችሁ ነበር ማላችሁ እንግዲህ ተናደየው ሙታችሁ ተዱንያ ተቀሰቀሳችሁ ውሸታችሁ ግልጽ ሆነ ይባሉና ተውቢህ ይዘገላሉ ይወቀሳሉ ያንን ቀን አሁኑ ዝሁ አስፈራራቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ወሰከንቱም ተቀምጣችሁ ነበር في مساكن الذين ظلموا أنفسهم بالكفر والمعاصي النزع نفسوቻቸውን በደሉ ማኖሩበት ኑራችሁ ነበር وتبين لكم كيف فعلنا بهم በእነሱ በእኛ በማመጻቸው በመካዳቸው ደግሞ ምን እንዳረግን እነሱንም ግልጽ ተነግሯችሁ በጀህል አይደለም ይሄንን ያረጋችሁት ይባላሉ وضربنا لكم الأمثال ነገሮች የሚብራሩባቸውን አምሳሎችም አርገንላችኋል እዛ ዱንያ ላይ ሁጃ ቁሞባችኋል ዑዝር የላችሁም ይባላሉ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል ወቀድ መከሩ መከራው ተድቢራቸውን ደብረዋል ይላሉ ሲፈስሩልን እንግዲህ ተንኮላቸውን ሴራቸውን አካሂደዋል وعند الله مكرهم ተንኮል ከይዳቸው ደግሞ አላህ ዘንድ ነው الله እንግዲህ محيط بمكرهم ነው ይመነዳቸዋል وإن كان مكرهم ተንኮላቸው ነበር ነው ማለት ነው እኔን እንግዲህ ምን አርገናት لتزول منه الجبال بسببه الجبال በእነሱ ምክንያት ተራራዎች
የሚወገዱበት ያህል ተድቢር አድርገዋል አላህ ጠብቆ እንዲወገድ አላረገውም እንጂ በዚህ ኢን ሙፈሲሮች ይለያያሉ አንዳንዶቹ ኢን ናፊያናት ሊተዙለ ላመል ጁህርናት መክራቸው አይደለም ተንኮላቸው አይደለም ተራራ የሚያስወግድ አይደለም እንግዲህ مثال ወይም ደግሞ እስቲዓራ ነው ብለዋል الشرائع شبهت بالجبال بجامع الرسوخ بينهما እንደ ተራራ የሰበቱ ሸሪዓዎችን ለማስወገድ ለኢብጣል الحق واحقاق الباطل ነበር ያንን ማድረግ እዛ የደረሰ ነበር ተንኮላቸው ላኪን አልሆነላቸውም እንጂ ኢን ናፊያናት ካን ላሚቱ ላመል ጁሁድ ሁና መክራቸው ይሄንን የሚያረጋ አይደለም وهذا تحقير لمكرهم ይሄ ኪሳኢ ሚሉት ቃሪ ሉጋዊም ሆነው እኮ ምንድናቸው ኪሳኢ ቃሪም ናቸው ይላሉ ሳቸው አቀራር ወኢን ካነ መክሩሁም ለተዙሉ منه الجبال ቀርተዋል ይባላል ላሚቱን ፈተሐው ተዙሉን ምን አርገው ረፈዑ በሳቸው ቂራአ ኢን ምን ትሆናለች ሙኸፈፋ ሆና ይሄ መክራቸውን ተሕቂር ሳይሆን ምንድነው የተፈለገው ተውኪድ መክራቸው ኃይለኛ ምክር ነበር لكن الله حافظ ووقى الله سبحانه وتعالى ولا يحيق المكر السيء إلا بأهله አሁን በመቀጠል فلا تحسبن الله ናትገምተው ይላል الله سبحانه وتعالى مخلف وعده ረጋውን ቃል ኪዳኑን የሚخልፍ አርገህ አትገምተው رسله መላእክተኞቹን እንግዲህ ብዙ አያቶች ላይ ብለናልና ለነንሱሩ رسلنا والذين آمنوا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد ولقد سبقت كلمتنا لعبادنا المرسلين إنهم لهم المنصورون وإن جندنا لهم الغالبون زين قريبا نقرانو لاي فأوحى إليهم ربهم لنهلكن الظالمين ولا نسكننكم الأرض من بعدهم ذلك لمن خاف مقامي وخاف وعيد نقول انجدي وعد حسنات للرسل الله سبحانه وتعالى قال تسفعون قال كدانون بإنجاء الرسل وأتباعهم وإهلاك أعدائهم يقبالاتشون الزام آخرا لاي درجات عليا اسقباتشوها اللو اسكا أتباعوچاچو يالون قال كدانون يا فرسال بله أتقمد ذاك الدموع لا يتبالى وهنم يبالى لزهلة إن الله عزيز هيالنا ذو انتقام يمبك البالبيت سلوهنا قلنا من دم يقبا ويمن الدار ليه مخلفا منه اسم الفاعل انه أخلف والاتصال وده مفعولا أول نو وده مفعولا ثاني متتقى النبا وده منه تتقى شبا وده مفعول ثاني نه يتتقى الرسول مفعول أول نو عندي حكمة وهنن بعد معربين حكايات يارقوا قدي بعد التعميم تخصيص علبت وهذا أثبت في الذهن سلهنا اندزع اللبتها فلا تحسبن الله مخلف رسله وعده ببال في القرآن كيرو مقراتك ويتشال أصل التركيب مفعول أول قدمه يمتال كزام يمتال ومان مفعول ثاني أهنقن مفعول ثاني مضاف إليه ونومته مفعول أول على المفعولية تنصبه يمتابت مكناية انقديها الله سبحانه وتعالى قال كدان لمنم يا فرسالي كدال بله أترتر عندنا مفعول أول تنصبه سمتا بتلي لمن يوم ترهج بما يخلفك هنا ولرسله من باب الأخص لرسله بتلي يهن معنا عند مران وندزيه ونويل بعض المفسرين والعلم عند الله سبحانه وتعالى لذا الله يقبون قال كدال لرسولك يكدال بله يا فرسال بله اندات ترتر اندات قمت بمالة الله سبحانه وتعالى مؤكدا بنون التوكيد يناقره يوم تبدل الأرض غير الأرض مريت አሁን ካለችበት መሬትነት ሌላ የምትቀየር ቀን
ዙንቲቃም ባለው ነው የሚንጠለጠለው ብለዋል። የዛ ጊዜ ነው እንግዲህ እንቲቃም የሚያደርገው። እንግዲህ ይሄ ተብዲል ሲፋቲሃ ነው ተብሏል። ብዙ አያቶች ላይም አላሁ ሱብሓነሁ ወተዓላ ነግሮናል። ነቢያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም في احاديث كثيرة صحيحة ثابتة عنه ተናግረዋል። ከቁርሰቲን በይዳአ አፍራአ ነቅያ ትሆናለች መሬት والسماوات ሰማያቶችም የሚቀየሩበት ቀን እንግዲህ ጥጥዋ تنتثر كواكبها يوم القيامة أحوال يوم القيامة مواقف لقكو يلالو بعد السلف إن إذا السماء انفطرت إن إذا الشمس كورت إن إذا السماء انشقت النفس من ما درق اللبتال عليه أن يقرأ ويكرر ويتدبر ويتفكر يزا قزي انقري ذو انتقام نو وبرزوا لله الواحد القهار يبرزون نو انقري تبدلوا بالو برزون عطفوا ሲጋቸው አሁን ሲታይ ቢለያይ እንኳን በማዕና ምን ስለሆነ ነው ብለናል ያባ ወይብሩዙና አንድ ኃያል ለሆነው ጌታ ኸላኢቆች ግልጽ የሚወጡ ቃል يومئذ تعرضون لا تخفى منكم خافية ሁሉም እንግዲህ يومهم بارزون على الله لا يخفى منهم شيء لمن الملك اليوم مملسكو የለም የዛ ጊዜ ያሸባ فيجيب نفسه بنفسه لله الواحد القهار لله الواحد القهار إن يعلم الاستدلال يرغبتها لنا يا شباب ብዙ ደሊሎች መኖራቸው ጋር ከላም አላህ መخلوق ላለመሆኑ እኮ ደሊል ይሆናል ብለን خلائق كلها من هنا አለ ثانية ጠፍቷል የሚመልስ የለም ሙሉኩ ጀባቢረቱ ዱንያ ማንም የለም እሱ ብቻ ነው የቀረው እና እዛ ላይ ከላሙ መخلوق ቢሆን لله الواحد القهار እንዴት ብሎ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala መخلوق ቢሆን ምን ይሆናል ነው ትልቃየን የሚሆነው عموما ላንዱ ጌታ ለሐያሉ ጌታ ግልጽ የሚወጡ ቀን አላህ Subhanahu Wa Ta'ala ذو انتقام ነው እና ያንን ቀን الزوهنن متنكك ينوربنا وترى المجرمين كادانوچن تاياله الى الله سبحانه وتعالى يومئذ يزان كان يوم القيامه مقرنين يتطامروا سيونو يتاثروا معناتنا في الاصفاد እንግዲህ باغلال ነው የሚፈስሩት በወስከምቶች ገመዶች ማለት ነው በሰንሰለት ተጣምረው احشروا الذين ظلموا وأزواجهم وما كانوا يعبدون من دون الله فاهدوهم إلى صراط الجحيم وقفوهم إنهم مسؤولون ما لكم لا تناصرون إلى آخر ما قص الله سبحانه وتعالى كما سيأتي في الصافات سلزة تتعمروا ومدفو سراوچاچوم ጋር ومدفو ጓደኞቻቸውም ጋር በወስከምቶች ታስረው ታያቸዋለህ سرابيلهم من قطران سرابيلهم ማለት ቁምሳኑሁም አው ቁሙሱሁም አው አቅሚሶቱሁም ቀሚሶቻቸው ከቀጢራን ናቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala የቀጢራን እንግዲህ የሚባለው ነገር ሌሎችም ስሞች አሉት ይሄ ዘይት ማህሩቅ ሬንጅ ነው ምንድነው የምትሉት እናንተ እሱን እንደ ቀሚስ ይሆንላቸዋል ያነው የዚዱ في الاشتعال شيء እኮ ምንድነው ያሸባል الاشتعال النار በጣም ቃቢል ስለሆነ ቀሚሶቻቸው ከቀጢራን ናቸው وتغشى وجوههم النار ፊቶቻቸውን ደግሞ جهنم እሳት ትሸፍናቸዋለች እንግዲህ اكرم اعضاء الانسان واشرفها ምንድነው ተብሏል ፊትና እሱን እሳት ከሸፈነችው ሌላው اعضاء من باب اولان ዝህ ዱንያ ላይ ያ ሸባብ ሁላችንም እንደምናውቀው አንድ ነገር ሊሰነዘርብህ ካለ ወዳንተ ተምንህ ነው የምትከላከለው ታይነ ተፊትህ ምን ታረጋለህ ትከላከላል ያ የምትከላከልለት ፊትህ ለአላህ ካላስተናነስከው እዚህ ዱንያ ላይ እሳት ታኮናንበዋለህ እንግዲህ አሽረፈ الأعضاء المذكرون الله سبحانه وتعالى ሌላው أعضاء من باب أولى ሌሎች ሱሮች ላይ እንግዲህ لهم من فوقهم ظلل من النار ومن تحتهم ظلل ذلك يخوف الله به عباده يا عبادي فاتقون الذين اجتنبوا الطاغوت أن يعبدوها وأنابوا إلى الله لهم البشرى فبشر عباد
الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم أولو الألباب كما سيأتي في الزمر إن شاء الله ናፊቶቻቸውን እሳት ታኮናንብ ተሸፍናቸዋለች ማለት لهم من فوقهم ምንድነው የሚለው እዛ في الأعراف እኮ አሳልፈናል غواش من النار ومن تحتهم غواش ስለዚህ ሁለመናቸውን የሚያኮናንባቸው أحاط بهم سرادقهم እኮ ይላል ወቀሪበንም አሳልፈናል እሳት جهنم يصلونها محيطة بهم ነው የፈሰርነው ተፍሲር ላይ በሁሉም ጃት እሳት ታከባቸዋለች ታኮናንባቸዋለች يعني ያረጋው الله سبحانه وتعالى ليجزي الله لمن ادى زندا كل نفس ሁሉንም ነፍስ ህይወት ما كسبت የሰራችውን ሊጀዛ يعطى معنى له ሁለት ይሰራል الله فاعل ነው كل مفعول اول ما مفعول ثاني አንዳንድ ጊዜ ወደ مفعول ثاني በባም የሚራመድበት አጋጣሚ ይኖራል ሌላ ቦታ في غافر وغيرها ይመጣ ይሆናል ይሄንን ያደረገው አላህ Subhanahu Wa Ta'ala ማንኛይቱንም ነፍስ በሰራቸው ስራ ሊመነዳ ዘንዳ ነው ان خيرا فخير وان شرا فشر ان الله سريع الحساب ምርማሬው ፈጣን የሆነ ጌታ ነው ማለት እንግዲህ ቅርብ ነው يوم القيامه اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون የዛ አያ ማዕና ነው እዛ ጋር አንድ ነው ያሏሉ ወይ ሲደርስ يوم القيامه ተንፊል ሲያረገው በጣም በፈጠነ መልኩ ነው እነዚህ እንግዲህ من اولهم الى اخرهم خلائق ሲመራመር ሲፈትን ሲተሳሰብ በፈጠነ መልኩ ነው የሚመራመራቸው የሚያስቸግረው ነገር ስለሌለ هذا ይህ ቁርአን وهذا المذكور في هذه السورة والمعنى واحد بلاغ للناس لنقل سيلون بلاغ بقي ነው ይሉናል ለሰዎች በቂ ነው ቁርአን እንደዛ እኮ ነው ሐዲስም የሚለው መለም የተገነ بالقرآن የሚለው ሐዲስ ላይ ቁርአን ያልበቃው ምን የሚበቃው ነገር አለ ያሸባ ቁርአን ይሄ ቁርአን ለሰዎች በቂ ነው ለዱንያቸውም ለኡኽራቸውም ጣጣ ቁርአን በቂ ነው ولينذروا به بسول اسفرارበት ዘንድ لينصحوا به ولينذروا به ነው ብለው معطوف عليه ለሚሉም አሉ وليعلموا ليوقوا ዘንድ انما هو الله اله واحد አንድ የሆነ ጌታ መሆኑን ሊያውቁ ዘንድ وليذكر ሊገሰጥ ሊገነዘብ ሊመከር ዘንድ وليتذكر ነው አስሉ أولو الألباب يأمروا يعقل ባለቤቶች وخصهم لأنهم المستفيدون من القرآن وغيره من النصائح የሚጠቀሙት እነሱ ስለሆኑ ቁርአን እንግዲህ ለሁሉም የሚያስፈልገውን ነገር አብራርቷል በአላህ አምኖ መልካም የሰራ በዛው አላህን የተገናኘ ምን አይነት ጀዛ እንዳለው وكذلك بالعكس ያመፀ ምን አይነት እንዳለበት እሱን ስላብራራ ይህ ቁርአን ለሰዎች መገሰጫ መመከሪያ አላህ እንግዲህ አንድ መሆኑን እንዲያውቁ እንዲመከሩ በቂ የሆነ ሁሉንም ነገር ما فرطنا في الكتاب من شيء على احد التفسيرين እንደፈሰርነው ምንም ቁርአን ውስጥ ያሳጠርነው ያልዘከርነው ነገር የለም እንዳለው ሁሉ አላህ Subhanahu Wa Ta'ala በቂ የሆነ ኪታብ ነው ኪታባችን በማለት انتهت بهذه الآية سورة إبراهيم عليه السلام ونعود إلى تفسير الشيخ رحمه الله يألف متأخر نورنا السناية إلى تفسير الآية التي تلونها نقال بإذن الله قوله تعالى وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام إلى آخر الآيات أي واذكر إبراهيم عليه الصلاة والسلام في هذه الحالة الجميلة إبراهيم أوصل أمة وجه مالتنا زيج بتام وبهونتشو حالة وسطيال إذ قال إبراهيم رب اجعل هذا البلد أي الحرم آمنا فاستجاب الله دعاءه شرعا وقدرا استجابه እንግዲህ በሁለቱም በኩል ነው በሸርዕም እዛ እንግዲህ በጥብጥ መፍጠር እዛ አይቻልም ነው ሸርዓን ማለት ክልክል ነው በሸሪዓ ቀደረንም እንደዛ ናቸው حتى اهل الجاهليه يعظمون
قاتل أبيه حرم بياقين من إلى له يا شباب لا يتعرضون له حتى يخرج من الحرم فحرمه الله في الشرع سيفسرون قد شرعا وقدرا يالو ويسر من أسباب حرماته قدرا ما هو معلوم بوسانين بقدر ملكم قد أسباب الحرمان الله سبحانه وتعالى قرتها حتى إنه لم يريده ظالم بسوء إلا قصمه الله كما قرأت يتنسى قد يعني المسجد الحرام بمطفو የሚቀሱድ ካፊር በተለይ የለም አላህ ያጠፋው ቢሆን እንጂ እንደ مثال كما فعل باصحاب الفيل وغيرهم ولما دعا له بالامن دعا له ولبنيه بالامن እንግዲህ ለዛ ለቦታው በአምን ዱዓ ካረጉ በኋላ ለሳቸውም ለዙሪያቸውም እንግዲህ ደግሞ እንደገና አምን እንዲኖራቸው ዱዓ አደረጉና فقال واجنبني وبني ان نعبد الاصنام أي جعلني وإياهم جانبا بعيدا عن عبادتها والإلمام بها الصان كما عملت ودسا كما قرب صان بمعظم ملكو አርቀን እነሱን ሩቅ ቦታ እኛን ሩቅ ቦታ አርገን እንግዲህ በኒየን ቅራውን ብዙ ብለናል ምን ሱልቢሂ አሏቸው ወይ ልጆች እንግዲህ አንዳንድ ሰዎች ያሸባብ ብዙ ተሚዝ የማያረጉ ሙፈሲሮች ልታገኝ ትችላለህ አሏቸው ወንድ ልጆች ምን ሱልቢሂ 8 አሏቸው የሚሉ አሉ أين الدليل على هذا؟ الله يذكر لإبراهيم يا شباب إسماعيل إن إسحاق تذكران ومن وراء إسحاق يعقوب نافلة يلج ناتشو من صلبه واندلج هلت ناتشو نازل تفسير قدي له ولبنيه فقط نارقوت ويس ولذريته ملون قال بقالوا لا أسلفنا ذرياتشو نفلقوا بتنا እንጂ من صلبه بطريق ثابت ያገኘነው ሁለት ልጆች ብቻ ነው ከወንድ ማለት ነው طيب እንደውም ከሴት አልተዘከረም እንደዛ እኮ ነው የሚለው ይመጣልና ኢንሻአላህ في سورة الشورى لله ملك السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا تفسير ابن كثير بالناي كبغاوي نقلوا ይመስለኛል ከሎጢን ይላል ሉጥ እንግዲህ ቁርአን ላይ የተዘከረው هؤلاء ምንድነው ያሉት በናት ወንድ ልጅ ያልተዘከረላቸው ويهب لمن يشاء الذكور ሻሂዳችንም እሱ ነው ከኢብራሂም አለይሂ ሰላም لم يذكر له او لم تذكر له انثى او يزوجهم ذكرانا واناثا كنبينا عليه الصلاه والسلام እሳቸው ሁሉም አላቸው مع كون الاكثر اناثا እንደዛ እኮ ናቸው ሰባት ናቸው كسبات سنتنا تبلنا أراد سيد صست وكلهم من خديجة إلا إبراهيم فإنه من مارية الكبتية عموما وبنية ذرية مالتنا طيب ثم ذكر الموجب لخوفه عليه وعلى بنيه بكثرة ما نفتتن وابتلي بعبادتها እንግዲህ ዱዓ ያረጉበትን ምክንያት እኔንም የፈሩበት ለሳቸውም ለዝርያቸውም በእነዚህ በታቦቶች የተፈተነ በጣም ስለበዛ ከነዛ ውስጥ እንዳያረጋቸው ፈርተው እንደሆነ ዱዓ ያረጉት ያወሳሉ فقال ربي إنهن أضللن كثيرا من الناس أي ضلوا بسببها إبراهيم التيمي እንግዲህ من السلف ነው قصص نبرو يبالال قال في قصصه ومن يأمن البلاء على نفسه بعد قول الخليل هذه الكلمات እንግዲህ خليل እኮ فجعلهم جذاذا إلا كبيرا لهم እንዳን غرور ውስጥ እንዳንገባኮን እኒህን የሚመለኩ ነገሮች እኮ ኢብራሂም ቁርአኑ እንደነገረን ምን አድርገዋቸዋል ፈላልጠው ሰባብረዋቸው لما هذا يخاف على نفسه وعلى بنيه من عبادتها እሳቸው ያላመኑትን ከሳቸው በኋላ ማን ነውና ነው ፊትና በራሱ ላይ የሚያምን ማን አለ ብሏል ይባላል وصدق فيها طيب فمن تبعني على ما جئت به من التوحيد والإخلاص لله رب العالمين فإنه مني لتمام الموافقة مني على لبة مكنايات ومن أحب قوما
وتبعهم التحق بهم لزانوا مني يالو ومن عصاني فإنك غفور رحيم وهذا من شفقة الخليل عليه الصلاة والسلام حيث دعا للعاصين بالمغفرة والرحمة من ذلك من الله والله تبارك وتعالى أرحم منه بعباده لا يعذب إلا من تمرد عليه ብዙ ተፍሲሮች አሉ እንግዲህ ማሪና አዛኝና አሉሳቸው ምናው ምን አሳኒ ምንድን ማለት ነው ግማሾች እንግዲህ بالكفر والشرك وما دون ذلك በማሻረክ በመክፈር ከዛም በታች ባለ ወንጀል ማለት ነው እና ለነሱ መግፊራ እንዴት ይፈልጋሉ ይባል የሚያመጡት እንግዲህ ጀዋቦች ይኖራሉ እንዳንዶቹ አላህ Subhanahu Wa Ta'ala لمن أشرك به የማይምር መሆኑን ሳያሳውቃቸው በፊት ነው እንደው ያረጉት ያሉ አሉ ማለሽ እንግዲህ አንዳንድ ጊዜ እሽካል ሊፈጠር ስለሚችል ነው አንዳንዶቹ ደግሞ በሸርጥ ነው ዱዓ ያረጉት ከዛ ከተወበቱ ከተመለሱ ማለታቸው ነው ሙቃቲል ኢብኑ ሐያን ብቻ ወመን አሷኒ አይ ፊማ ዱን الشرك ብሎ ይፈስራል ይላል ወመን አሷኒ ማለት በሙቃቲል ተፍሲር ፊማ ዱን الشرك ነው እንጂ ለሙሽሪክ ምን ያረጉም ኢብራሂም ማለታቸው ነው عموما هذه الاقوال موجوده እንግዲህ ما دون الشرك እኮ تحت المشيئة ነው ብለናል አላህ ከሻ ምን ያረጋል ይምራል ከሻ የወንጀሉን ያህል ይቀጣዋል ከዛ በኋላ ወደ ጀነት ይወስደዋል ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم وذلك أنه آتى بهاجر أم إسماعيل وبابنها إسماعيل عليه الصلاة والسلام وهو في الرضاع من الشام حتى وضعهما في مكة يعني قصة باكر وهي أي مكة إذ ذاك ليس فيها سكن ولا داع مكة انغريه نواريم يلا منور تطاريم ملاشم يلا ولا مجيب فلما وضعهما دعا ربه بهذا الدعاء في الصحيح انغريه بخاري تصفوا ما درجنا على ذا عندي جراب تمرنا عندي سقا وها اسيزو تحت دوحة كبيرة ذا اسقمطو ዛፍ ስር እሷ ከኋላ የጠየቀች እንግዲህ ቢልቅሳውን ብለና ዝም አሏት አልመለሱላትም መጨረሻ ላይ አላሁ አመረከ بهذا አላህ አዝህ ነው ወይ ለኮ ሸባባዱል ሙተሰውፋ አላህ ይሄን የኢብራሂምን ቂሷ ይዞ ነፍሱንም በተሰቡንም መድያ ቦታ ላይ ማስቀመጥ አይቻል አሉ እንደዚህ እናረጋለን የሚለው ያ ሸባብ ላ القرطبي بحث عن هذا مسألة بلا يمطالو تفسير القرطبي ያለው ሳይቻልም ለምን ኢብራሂም በወህይ ነው የሰሩት ወደሊል አሁን የቀራነው እኮ ነው አርግ ተብለው ነው እዛ ወስደህ ልጅህንና ሚስትህን እዛ ጣላቸው እኔ ምን አረጋቸዋለሁ ብሏቸዋል አላህ Subhanahu Wa Ta'ala እንከባከባቸዋለሁ لا تخاف عليهم يطفالوا بلا አትፍራ አንተ ወህይ ይወርድብሃል ባንተ ላይ አይወርድብህ ነፍስህን እንድትጠብቅ በተሰቦችህን እንድትጠብቅ ታዛሃል ስለዚህ አንዳንድ ሰዎች ዳዋ እናረጋለን ብለው በተሰቡ ቤት ጤፍ ሳያስፈጭ ሽሮ ሳይኖር እሱዛ የለመነም ቢሆን ጓደኞችም ጋር ይበላል ልጆቹን ትቶ ይወጣል ስትጠይቀው በዚህ አያ ምን ሊያረግልህ ይችላል ኢብራሂም እዛ እስማኤልና ሀጀርን ምን አርጓል ሊልህ ይችላል هذا سطحي لم يعرف الشريعه አይቻልም በተሰቦች بعد الله تبارك وتعالى مسؤول عنتنا نبياتنا صلى الله عليه وسلم كفى بالمرء إثما أن يضيع من يقف ችግር እኮ ነው ስለዚህ በዚህ استدلال ማድረግ አይቻልም يننالو طيب فقال متضرعا متوكلا على ربه رب إني أسكنت من ذريتي أي لا كل ذريتي من ذريتي لا كل مجالا من تبع ديانات لأن إسحاق في الشام وباقي بنيه كذلك الشيخ مقدي بقية الأبناء من دن يالون علوت يالون وإنما أسكن في مكة إسماعيل وذريته وقوله بواد غير ذي زرع أي لأن أرض مكة لا تصلح للزراعة ربنا ليقيموا الصلاة
أي اجعلهم موحدين مقيمين الصلاة، لأن إقامة الصلاة من أخص وأفضل العبادات الدينية، فمن أقامها كان مقيما لدينه. فاجعل أفئدة من الناس تهوي إليهم، أي تحبهم وتحب الموضع الذي هم ساكنون فيه. فأجاب الله دعاءه، فأخرج من ذرية إسماعيل محمدا صلى الله عليه وسلم، حتى دعا ذريته إلى الدين الإسلامي وإلى ملة أبيهم إبراهيم عليه السلام، فاستجابوا له وصاروا مقيم الصلاة. وافترض الله حج هذا البيت الذي أسكن به ذريته إبراهيم عليه السلام، وجعل فيه سرا عجيبا جاذبا للقلوب، فهي أي القلوب تحجه، تقصد هذا البيت، ولا تقضي منه وطرا على الدوام. بقى نكمل يلم يا شباب مسلم هونو زندلون بتهد استكرمو راسو ينافقها እንደውም ያየው ባየው ላይ ነው የሚብሰው ይላሉ። ያላየውማ በወሬ ነው። بل كلما أكثر العبد التردد إليه ወደ بيت الله الحرام መመላለስን ባበዛ ቁጥር ازداد شوقه ኩለማ እንግዲህ ሸርጥ ጃናት ተብለናል። ጀዋብ ላይ አትደገምም ብለናል። የሚደግሙ አሉ አሁን ሙዓሲሮች غلط ነው ارتكاب የሚያረጉት። وعظم ولعه وتواقه توقهم ይቻላል፣ ተወቁም ይቻላል፣ ተወቃንም ይቻላል። እንግዲህ ባየኸው ቁጥር ናፍቆትህ በሱ መገረምህ ውደታህ እየጨመረ እየከበደ ነው የሚሄደው። وهذا سر إضافته تعالى إلى نفسه المقدسة بيتون እንግዲህ በይት ብሎ ወደሱ የማስጠጋቱ ሲሩ ይሄን አይነት ሁሉ ነገር ውስጡ ስላረገበት ነው። وارزقهم من الثمرات لعلهم يشكرون فأجاب الله دعاءه فصار يجبى إليه ثمرات كل شيء. علك وقصص لها شباب وقالوا إن نتبع الهدى معك نتخطف من أرضنا أولم نمكن لهم حرما آمنا يجبى إليه ثمرات كل شيء رزقا من لدنا ولكن أكثرهم لا يعلمون. ስለዚህ አላሁ ስብሓነሁ ወተዓላ አንዳንዶቹ ሙፈሲሮች ሲናገሩ ሌላ ሀገር ላይ ይዘራ ይተከልና እንዲጠጣ ይደረግና አድጎ እስከሚያፈራ ድረስ ተለቅሞ እዛ የተለቀመበት ሀገር ሳይቀመስ የት ሄዶ ይቀመሳል? حرم كل انواع الثمرات ታገኛል። እዚህ እኮ ውሃው ጅረቱ ምናምን እኮ እዚህ ነው የሚበዛው፣ ግን እዚህ የታል? ይል እዛ ግን يجبى إليه ثمرات كل شيء رزقا من لدنا. طيب دعاءون مستجاب رجلات. فإنك ترى مكة المشرفة كل وقت والثمار فيها متوفرة. بقاهم ليلم يالون بي ساعته فرافريوش بتام بستونومت، والأرزاق تتوالى إليها من كل جانب. أرزاق إلى مكة تكتاتلالج እንግዲህ እዛ ያ ሸባብ ሳተ ጋሞራ ጋር እኮ ነው ሲታይ ወጣ ስትልኩ حتى سبحان الله عجيب ነው። ግን ثمرات كل شيء يجبى إليهم. وسر يا خليل دعاء الله سبحانه وتعالى مستجاب سلارق. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن، أي أنت أعلم بنا منا، فنسألك من تدبيرك وتربيتك إنك ما استنابرك من كواكبه لنا أن تيسر لنا من الأمور التي نعلمها والتي لا نعلمها ما هو مقتضى علمك ورحمتك. كنيا يبلت بنيا سلمتاوك لنيا مسمامان النجر نتاجرالن يا علمهن يا رحمتهن مقتضى بما يسفردوا ملكون. وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء، ومن ذلك هذا الدعاء الذي لم يقصد به الخليل إلا الخير وكثرة الشكر لله رب العالمين. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق فهبتهم من أكبر النعم. قد إسماعيل إسحاقا مستت تتلالك نعمة وشنو. وكونهم على الكبر في حال الإياس من الأولاد نعمة أخرى. قد على الكبر يالون دمو وطاتنا منامن بيهنم كان متعارفنو عادي نبر كالج تسفى بقرطبت درجة شمقلنا صام بالتتنت درسا سارة بتلي إسحاق إيه دقمو ليلات نعمة نوال. وكونهم أنبياء صالحين
أجل وأفضل يا هلو ألفو دقمو هلاتشوم نبيوش دقاقوش مهوناتشو ليلا نعمانا كاهم كبلطوا ثلو إلاك نعم إن ربي لسميع الدعاء إلى قريب الإجابة ممن دعاه وقد دعوته فلم يخيب رجائي إن مالت انقري حثنا على أن ندعوه نوبلنا الدعاء أرقو لمنو نعم لمن يأس إلى دب مارق اللبت بايهون بأداء السبر نو يلمنو تكو إبراهيم رمياتشوم يقفع زكريام كذلك من أرقو نو دعاء مارقوت بسيتيو يتوالو حجايتو منورا اللبات كذا بحالا نو دعاء متارقو على ذا بتشهن هنا لجي ستين بتلو يطلب المندن ميون الله يحسنو نغير كو يلم ግን አይደለም አይሆንም ካገባለህ سبب ያደረስክ دعاء تارقال ثم دعا لنفسه ولذريته فقال رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب فاستجاب الله له في ذلك كله إلا أن دعاءه لأبيه إنما كان عن موعدة عن تعليلية هنا وعدها إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه يعني في أواخر التوبة سالفنا كاباتاتشو دعاء تبرئ أرقال كناتاتشوس على رقم ناتاتشو مسلمانات يهنيو سوية كافرنا أباتاتشو تبرأ منه الخليل أما والدا نوح عليه السلام ساتشو ولوالدي بلوال تبرئ على رقم فالظاهر أنهما مسلمان ثم قال تعالى ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إلى آخر الآيتين هذا وعيد شديد للظالمين يكبدي برتا هنا ذاتشاون ولا بدايوش لكادان وتسلية للمظلومين لأن السدقم تسلية مع الصابر يقول تعالى ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون أتقمتنا حيث أمهلهم بما زقيتوا وأدر عليهم الأرزاق ما انبواتنا إدرار مالت يا شباب أرزاق وش سيسايوشن بتعام لما أبزاتوا يزنقانوا بله اندات قمت وتركهم يتقلبون في البلاد آمنين مطمئنين أسألفنا لكم في أواخر آل عمران لا يغرنك تقلب الذين كفروا في البلاد متاع قليل ثم مأواهم جهنم وبئس المهاد لكن الذين اتقوا ربهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها نزلا من عند الله وما عند الله خير للأبرار سلزهم بزور ذكر للنسو مستاتو للنسو ما يمسلاتشو يودرناتشو طيب أنتم يزنقا يمسله فليس في هذا ما يدل على حسن حالهم يعني بما تركوا حالتاتشو طروبة مولا إني مرايل فإن الله يملي للظالم ويمهله ليزداد إثما يقولوا لك في سورة المؤمنون على طيب حتى إذا أخذه لم يفلته يا زوجي انقدي كالله ما ملت أيتاسب وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد والظلم ها هنا أي في هذه الآية يشمل الظلم فيما بين العبد وربه إيه شرك كفر وظلمه لعباده باريا وني الله باريا لعباد الله وظلمه لعباد الله عندي سو يا الله باروچም መظلم ሁሉንም ያካትታል ጅንስ ስለሆነ እና ከዛሊሞች የሚዘነጋ የሚታዋቸው አይምሰልህ ይይዛቸዋል انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار اي لا تطرف من شدة ما ترى من الاهوال አይናቸው እንግዲህ ይሄንን ሰገባውን ሽፋኗን ይሄን ሽፋሽፍቱን አትመልስም ለምን ከተባለ ከሚያስፈራሩ ነገር የሚያዩት ነገር በጣም ስለበረታ ፈታ ትቀራለች وما ازعجها وشدة ما ازعجها ያስደነገጧት ነገሮች ስለመበርታታቸው من القلاقل እንግዲህ من المضطرب ሰዎችን ከሚያረጋጉ ሰዎችን ከሚረብሹ ነገሮች ያስደነገጧቸው ነገሮች ስለበዙ አይናቸው ፍጥጥ ብሎ ትክ ብላ ትኩር ብላ የምትቀር ቀን ሙህጢዒና
ሌላም ተፍሲር ይኖራል ለሙህጢን ታያላችሁ ተፍሲር ኢብኑ ጀሪር أي مسرعين إلى إجابة الداعي حين يدعوهم إلى الحضور بين يدي الله للحساب مهطعين إلى الداعي علب لنا للزاء في القمر لم امتناع لهم بما لا تيشلوا ما يكلاكلوا ولا محيص ولا ملجأ مشيشا متقيا إلا تشوم مقنعي رؤوسهم أي رافعيها እንግዲህ ራሳቸው ያንጋጠጠ አንዳንዶቹ من الأضداد ብለው مقنعي رؤوسهم خافضيها من الذل ذا في ألف لام ميم تنزيل السجدة قال ምንድነው የሚለው ያሸፋ نعم ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم በዛም የሚፈስሩ አሉ ይችን አያ من الأضداد ነው اقناع مالت رفع مالتم يونال يالو አሉ አሁን ያልነውንም ያሉ ይኖራል እዚህ ላይ ምን አሉ አይ رافعيها قد غلت ايديهم الى الاذقان እጆቻቸው ወደ አገጮቻቸው እንግዲህ ታስረዋል በወስከምት በሰልሰለት فارتفعت لذلك رؤوسهم ለዛ ነው ራሶቻቸው ወደ ላይ ያንጋጠጡት لا يرتد اليهم طرفهم وافئدتهم هواء أي أفئدتهم فارغة من قلوبهم قلبوቻቸው ካሉ እንግዲህ አፍኢዳዎቻቸው ባዶ ናቸው قد صعدت إلى الحناجر ከቦታዋ ከቀልብ ወደ ላይ አፍኢዳዎቻቸው ወደ ጉሮሮ ደርሰዋል لكنها مملوءة من كل هم وغم وحزن وقلق እዛ ቦታዋን ተንሸራታ ከድንጋጤ የተነሳ إذ القلوب لدى الحناجر كاظمين ما للظالمين من حميم ولا شفيع يطاع ذا يقرب زمد የሚያማልድ ምልጃው የሚቀበል የላቸውም ማለት ሸፋዓ አይጠቅማቸውም አስለን ስለዚህ ላኪን እዚህ መድረሷ ጋር ሐናጅር የሐንጀራ ጀምዕ ነው በሐም በገም በቀለቅ በሚያስደነግጡ ነገሮች የተሞላይናል ወለያዙ ቢላህ وقوله انذر الناس يقول تعالى لنبيه محمد صلى الله عليه وسلم وانذر الناس يوم ياتيهم العذاب اي صف لهم صفه تلك الحال يزاتن حالت ባህሪ ምጣኔ መጠነላቸው وحذرهم من الاعمال الموجبه للعذاب ዛቀን እንግዲህ ቅጣት የሚያሰብቱ ስራዎችን እነሱን አስጠንቅቃቸው እንዲርቁ الذي حين ياتي في شدائده وقلاقله ሲመጣ ያቀን ውስጥ ባሉት ብርታቴዎችና አስደንጋጭ ነገሮች فيقول الذين ظلموا بالكفر والتكذيب وانواع المعاصي نادمين على ما فعلوا سائلين للرجعة في غير وقتها بسرت سرا የተጸጸቱ ሲሆኑ እና ያለ ወቅቱ ያለ ጊዜ ደግሞ በማይመለሱበት ቀን ወደ ዱንያ መመለስን የሚለምኑ ሲሆኑ እንዲህ ይላሉ نجيب دعوة ربنا اخرنا الى اجل قريب اي ردنا الى الدنيا فإنا قد ابصرنا قدم يقرأوا آيات يكون እንደዛ ይላል ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم من ይላሉ قائلين ربنا ابصرنا ያንን ቃል የገባህልን ስዝተው የነበርነውን አየነው ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا إنا موقنون እርግጠኞች ነን ዛላ እንግዲህ አይነ ለኪን አዩ لا رجع ومن ورائهم برزخ الى يوم يبعثون ايهون كلا انها كلمه هو قائلها ስለዚህ الله من لطفه الشديد بنا زام يهونون አስፈራራቸው እዚሁ ለዛ ቀን እንዲሰሩ فإنا قد أبصرنا نجيب دعوتك والله يدعو إلى دار السلام هذه قطعة آية من سورة يونس ونتبع الرسل وهذا كله يا بابالو باتك على يملوت لمندنو كتباله لأجل التخلص من العذاب الأليم زاقاتماچو አሰቃቂ የከፉ የከፋ በጣም የሚያሳምም አለ ከዚህ ነፃ ለመውጣት ምን ወጣ መስሏቸው وإلا فهم كذبة في هذا الوعد فلو ردوا لعادوا لما نهوا عنه እንግዲህ በፋረ ገዝ ላይ ቁርአኑ ላይ በፋ ነው በዋው ነው ولو ردوا
لعادوا لما نهوا عنه ስለዚህ ፋይቱን ወደው ጭንታዋትና لو ردوا لعادوا لما نهوا عنه ملون بين قوسين እናረጋዋለን لانه قطع او جزء آية ስለሆነ طيب እዛኛውም ላይ ያንን ቅድም ያልነውን እንዳልነው ولهذا يوبخون ይዘገላሉ ነው እኛ የሚሉን ይወቀሳሉ ነው ይዘሙን ويقال لهم أولم تكونوا أقسمتم من قبل ما لكم من زوال عن الدنيا وانتقال إلى الآخرة ريتشن من بزوج زتباب لنا لا شباب من زوال انقدي ما لكم مكو زوال النبارة ما نافيانات لكم خبر مقدم من زوال مبتدا مؤخر بمن الصلة من هنونه سلازه وانتقال محل كاين من زوال كاين منن وانتقال ይቻላል ባይሆን እንግዲህ ማዕጡፉ እንደዛው ምን እንደገባችበት ነኪራ ከሆነ የምትጨመረው እኮ ምን ላይ ነው ብለና ነኪራ ላይ በነኪራ ላይ ማዕሪፋ ማዕጠፍ ይቻላል ማዕጡፉ ማዕሪፋ ከሆነ يتعين رفعه لأن من لا تتسلط عليه طيب يهم قاعدة فها قد تبين لكم حنثكم في اقسامكم تنبيه يكونتها አሁን ይሄው ነው ከማላችሁ መፍረሱ መናዱ ግልጽ ወጣላችሁ وكذبكم فيما تدعون ሙተን አንቀሰቀስም ይያላችሁ ተሞግቱ ነበር ውሸታሞች መሆናችሁ ግልጽ ይፋ ወጣላችሁ وليعلم الذين كفروا أنهم كانوا ذلك واقسموا بالله جهد أيمانهم لا يبعث الله من يموت بلا وعدا عليه حقا ذا في النحل يبرر الله سبحانه وتعالى وليس عليكم قاصر في الدنيا من أجل الآيات البينات نوم له إن أنت هلهم እንግዲህ المهم دنيا ላይ ያላችሁ ያጠረ ያልተብራራ ነገር من الآيات البينة አላሳጠረም ተብራርቷል بل سكنتم في مساكن الذين ظلموا أنفسهم وتبين لكم كيف فعلنا بهم من أنواع العقوبات وكيف أحل الله بهم العقوبات حين كذبوا بالآيات البينات وضربنا لكم الأمثال الواضحة قلت يهونوا أمثالوچن أرغن الله جواب التي لا تدع أدنى شك في القلب إلا أزالت نزع أمثالوچ واضحة كما هناچو يتنسى تنش ترطاري انኳ قلب ላይ ማትተው ያስወገደችው ብትሆን فلم تنفع فيكم تلك الآيات بل أعرضتم ودمتم على باطلكم حتى صار ما صار ይሄን የምታዩት ነገር እስከሚከሰት ድረስ በዛው በባጢላችሁ ላይ ووصلتم إلى هذا اليوم الذي لا ينفع فيه اعتذار من اعتذر بباطل አይጠቅም በባጢል በውሸት ምክንያት የሚያቀርብ ሰው اعتذار ما ይጠቅምበት ቀን እስከምትደርሱ ድረስ በዛው በኩፍራችሁ በማዕሲያችሁ ላይ ቀጥላችኋል የሚጠቅማችሁ ነገር የለም وقد مكروا المكذبون للرسل عليهم الصلاة والسلام مكرهم الذي وصلت إرادتهم وقدرهم عليه وقدرهم وعند الله مكرهم እንግዲህ በጣም አስበውበት በጣም የችሎታቸውን ያህል ተንኮልን አሰሩ ነው وعند الله مكرهم أي هو محيط به علما وقدرة فإنه عاد مكرهم عليه አሁንም بين قوسين እናረጋለን እኛ ያረግም ولا يحيق المكر السيء إلا بأهله لأنه جزء آية من فاقر وإن كان مكرهم لتزول منه الجبال يا سعد تفسير እናያለን قدم ሁለት አይነት ተፍሲር ብለናል يا شباب አሁን እዚህ ላይ የሚፈስሩት أي ولقد كان مكر الكفار المكذبين للرسل عليهم الصلاة والسلام بالحق وبمن جاء به من عظمه لتزول الجبال الراسيات بسببه عن أماكنها ولقد كيالنا شباب إن من دين يارغواتنا مخففة يارغواتنا إثباتنا ينسو المكر انجدي كبادنا تنقلاتشو لمالتنا أي مكروا أهون أين وچارغن مكروا مكرم كبارا
أي واو إنانت حلال ولا متامين ومكروا مكرا كبارا كل آية في نوح لا يقادر قدره قدر እንግዲህ በጣም መጠኑ በጣም ወሰን ያለፈ ولكن الله እንግዲህ አመክራቸው የኔ ያህል ከሆነ እንዴት ታርጌት አልመታም ለሚለው ولكن الله رد كيدهم في نحورهم الله ወደ እነሱ መለሰባቸው لم يضر الله شيئا እንደዛ አረጉ እንጂ ተንኮል ሐቅን መተናኮል እንግዲህ የለብንም ያ ሸባብ ይሄዛኮ ብለህ በላቸው ቁረይሾችና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መሐልና ቁረይሾች መሐል እኮ አያልቅ ብዙ ሰዎች ተፍሲርን እንደዛ የሚያደርጉታል እዛው ላይ ምን ያለ ይመስላችኋል ويدخل في هذا كل من مكر من المخالفين للرسل عليهم الصلاة والسلام لينصر باطلا أو يبطل حقا يقول له زوجتي كاتتالله لأن العبارة بعموم الألفاظ لا بخصوص الأسباب سلوانا مرسلوچن لما خلف بله باطلهن لما أقس حقا لما أبطل كتتناكلك كما هو مشاهد نياكو تفكر أن رقم من يا شباب مكروك يعود عليك بأنت لا يملس بهن في الدنيا والآخرة ميتأبكه ميقاتمه نقر كسرتنا ودمتي هنا والقصد أن مكرهم لم يغني عنهم شيئا ولم يضر الله شيئا وإنما ضروا أنفسهم وقوله ولا تحسبن الله مخلف وعده رسله الآيات يقول تعالى فلا تحسبن الله مخلف وعده رسله بنجاتهم ونجاة أتباعهم قد الدنيا لا يكالوا بلاوش نسعى وتعجوالله اسكتكتايوچاچو بلو قال قبطوال يهن مياتف هاي مسألة وسعادتهم وإهلاك أعدائهم وخذلانهم في الدنيا وعقابهم في الآخرة طلاتوچاچون دغمو አጠፋላችኋለሁ አዋርድላችኋለሁ በአኺራም ደግሞ አይከፉ በከፋ ቀጣቸዋለሁ ሲኦል አስገባቸዋለሁ ብሎ ቃል የገባው እሱ ቃል የሚታጠፍና እሱን የሚخልፍ ነው ብለህ አትሰብ فهذا لا بد من وقوعه كما كسته ምንም አይነት ጥርጥር ቅሮት የለም لأنه وعد به الصادق قولا على ألسنة أصدق خلقه وهم الرسل عليهم الصلاة والسلام وهذا أعلى ما يكون من الأخبار خصوصا وهو مطابق للحكمة الإلهية والسنن الربانية وللعقول الصحيحة والله تعالى لا يعجزه شيء الله عندك ميحسن كالله ميعملت نجر يلا فإنه عزيز ذو انتقام أي إذا أراد أن ينتقم من أحد فإنه لا يفوته يا أحد انقديه كالله أيلفم ولا يعجزه وذلك في يوم القيامة وقوله يوم تبدل الأرض غير الأرض والسماوات تبدل غير السماوات وهذا التبديل تبديل صفات لا تبديل ذات እንግዲህ خلاف እንኳን ቢኖር ያኛው أرض من فضة وسماء من ذهب ያልተባለኩ የለም هذا ضعيف لا يثبت ስለዚህ ተብዲሉ ምንድነው ይያሉን ተብዲል صفات وليس تبديل ذات فإن الأرض يوم القيامة تسوى وتمد كمد الأديم ويلقى أي يرمى ما على ظهرها من جبل ومعلم እንግዲህ አሉ ተራራዎች ዛጧሃ ላይም ይመጣልና ነው يسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا فيذرها كعن صفصفا لا ترى فيها عوجا يذهم يمط يهونال ولا أمتا وكذلك ليلة مصر عليه انقدها الله سبحانه وتعالى ترى الجبال تحسبها جامدة وهي تمر مر السحاب صنع الله الذي أتقن كل شيء إنه خبير بما تفعلون أنتكو درك على قواتن لنتا جامدة يمسلها لكن الله سبحانه وتعالى كالعهن المنفوش رقاتها يا الله سبحانه وتعالى والثاني سيدرس ይሄ نظام العالم አሁን ያለው ምን ይሆናል ቀየራል የተወሰነ ገደብ አለው በዚህ ማመን احد اركان الايمان الست በሱ ካላመን ችግር طيب ومعلم ملكت ማለት ነው ምልክቶች እንዳሉ ይጠፋሉ
فتصير قاعا ميدا صفا قد ياله لا ترى فيها عوجا ولا أمتا، وتكون السماء كالمهل من شدة أهوال ذلك اليوم، ثم يطويها الله تعالى بيمينه في أواخر الزمر متى، وبرزوا أي الخلائق من قبورهم إلى يوم بعثهم ونشورهم في محل لا يخفى منهم على الله شيء، أي الخلائق من قبورهم إلى يوم بعثهم، إلى مكان بعثهم إلى يوم بعثهم. نري إلى كونه في يوم بعثهم ليون وزوج زيكوا في لجمعنكم إلى يوم القيامة، إلى بمعنى من دنات الآل. طيب بمعنى طيب الزان قدي زمن يوم إلى يوم بعثهم إلى مكان بعثهم. طيب لله الواحد القهار أي المنفرد بعظمته وأسمائه وصفاته وأفعاله العظيمة، الواحد يالون صفاته، وقهره لكل العوالم، فكلها كل العوالم علويها وسفليها تحت تصرفه وتدبيره، فلا يتحرك منها متحرك من العوالم كنكسا شيء ولا يسكن ساكن إلا بإذنه، ما من دابة إلا هو آخذ بناصيتها، نربي على صراط مستقيم. أسألفا. وترى المجرمين الذين وصفهم الإجرام وكثرة الذنوب في ذلك اليوم تأتشواله مقرنين في الأصفاد، أي يسلسل كل أهل عمل من المجرمين بسلاسل من نار، فيقادون إلى العذاب في أذل صورة وأشنعها وأبشعها والعياذ بالله. ونسوق المجرمين إلى جهنم وردا. يقول وردا عندنا المفسرون عشان يلالوا عندنا نشوف بزوفا مالنا يتواردوا هنا يعني كياله نزان في أذل صورة وأشنعها وأبشعها. قوله سرابيلهم أي ثيابهم من قطران، وذلك لشدة اشتعال النار فيهم وحرارتها ونتن ريحها. يشتالك يا هوني يالنو نقول يا شباب شتالو يلو حرارة وسلمي برتا نتنو بتام داسلونا السنة مكوانا النبوت والعياذ بالله. نتنم يتشالل نتنم يتشالل ولتنم فتحون مكوان أشهر نوم. وتغشى وجوههم التي هي أشرف ما في أبدانهم النار، أي تحيط بها بوجوههم وتصلاها تتبسط علينا من كل جانب، وغير الوجوه من باب أولى وأحرى. فتن يكون عنب كون جهنم وليلا من باب. وليس هذا ظلما من الله لهم، وإنما هو جزاء لما قدموا وكسبوا. الدنيا ليس لا سلفتنا سلسردت سرا من دانو. ولهذا قال تعالى ليجزي الله كل نفس ما كسبت من خير وشر بالعدل والقسط الذي لا جور فيه بوجه من الوجوه، إن الله سريع الحساب، كقوله تعالى اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. عند استبعاد عند التارقوا قربنا بما ديكونوا عبارة ما يرقوا قد اقترب للناس سلزه قربنا رقع إلى عندنا مجمرية تفسيره النار قصاد. ويحتمل أن معناه سريع المحاسبة، فيحاسب الخلق في ساعة واحدة كما يرزقهم ويدبرهم بأنواع التدابير في لحظة واحدة لا يشغله شأن عن شأن، وليس ذلك بعسير عليه. علي رضي الله عنه وتتيقون للزانو حساب الخلائق تتارقوا يعني استبعاد أرقوا بعض الناس بم يوقت مرسلوا الله كما يرزقهم مع كثرته من الأجوبة المفحمة. كلنا مكو الله من يرقوا ولا جواب. فلما بين البيان المبين في هذا القرآن قال في مدحه هذا بلاغ للناس أن يتبلغون به ويتزودون إلى الوصول إلى أعلى المقامات وأفضل الكرامات. يريد رسالون وسم بما يزاتشو بس بما مناتشو مدارشا يوناتشو لما اشتمل عليه من الأصول والفروع وجميع العلوم التي يحتاجها العباد، ولينذروا به لما فيه من الترهيب من أعمال الشر ما أسفر رسل اللب وما أعد الله لأهلها من أعمال الشر أهلها إلى أعمال الشر الملس من العقاب
وليعلموا أن ما هو إله واحد حيث صرف فيه من الأدلة والبراهين على ألوهيته ووحدانيته ما صار ذلك حق اليقين. ما صير ذلك ما صار زي قرآن است الله سبحانه وتعالى يفررق يليايه على وحدانيته ممر مسرجاوችን سلابرارا ليعلموا أن ما هو إله واحد يتبالوا للزان وليذكر أولو الألباب أي العقول الكاملة ما ينفعهم متقماچون እንግዲህ ሊወስ فيفعلون ليستوسوا ليسروا وما يضرهم ليستوسونا فيتركونه وبذلك صاروا أولي الألباب والبصائر ነው የሆኑበት እንግዲህ የሚጠቅማቸውን አስተንተነው ተገንዝበው ይሰሩታል የሚጎዳቸውን አውቀው አስተንተነው ይርቃሉ ከዚህ إذ بالقرآن ازدادت معارفهم لأن وآراؤهم قرآن እንደዛ ነው ዕውቀት ይጨምራል አስተያየትህ ጥሩም ከሆነ ቁርአን ከተቀበል አራእህም ይጨምርልሃል ሰዳ وتنورت أفكارهم لما أخذوه غضا طريا سيغيروا بنبيات الله صلى الله عليه وسلم اندور دارك فإنه لا يدعو قرآن إلا إلى أعلى الأخلاق والأعمال وأفضلها ولا يستدل على ذلك إلا بأقوى الأدلة وأبينها وهذه القاعدة أو نعلناه قاعدة مسارت باتك علي إذا تدرب بها العبد الذكي كسلتنك كياسك وكتتكم كبت لم يزل في صعود ورقي على الدوام في كل خصلة حميدة والحمد لله رب العالمين. تم تفسير سورة إبراهيم الخليل عليه الصلاة والسلام ونكتفي بهذا والله أعلم. صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين.